اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں، ہنسی خوشی سے جو سب کچھ نثار کرتے ہیں۔ فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں، فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں، ہنسی خوشی سے جو سب کچھ نثار کرتے ہیں۔ غلط روش ہے، غلط روش ہے، غلط اعتبار کرتے ہیں، غلط روش ہے، غلط اعتبار کرتے ہیں، گلوں کو چھوڑ جو کانٹوں کو پیار کرتے ہیں، گلوں کو چھوڑ جو کانٹوں کو پیار کرتے ہیں۔ کبھی خدا کے لیے یہ بھی سوچ اے مرد خدا، کبھی خدا کے لیے یہ بھی سوچ اے مرد خدا، تجھے بھی اپنا وہ بندہ شمار کرتے ہیں، تجھے بھی اپنا وہ بندہ شمار کرتے ہیں، فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں۔ قرار پھر نہیں ملتا تمام عمر اسے، قرار پھر نہیں ملتا تمام عمر اسے، وہ ایک بار جسے بے قرار کرتے ہیں، وہ ایک بار جسے بے قرار کرتے ہیں، فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں۔ یہ دل ہی اپنا ہے کامل نہ جان ہی اپنی، یہ دل ہی اپنا ہے کامل نہ جان ہی اپنی، نگاہ یار سے سودا ادھار کرتے ہیں، نگاہ یار سے
سودا ادار کرتے ہیں فقط انہی کو وہ اپنا شمار کرتے ہیں، ہنسی خوشی سے جو سب کچھ نثار کرتے ہیں۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذین آمنوا اشد حبا للہ، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نہ تنہا عشق از دیدار خیزد، نہ تنہا عشق از دیدار خیزد، بساکی دولت از گفتار خیزد۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پرنور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، کئی ہفتوں سے اسی عنوان پر کہہ رہا ہوں، آگے بڑھنا چاہتا ہوں مگر آگے نہیں بڑھتا ہوں، کیونکہ یہ ایک ایسا عنوان ہے جس کا حق ہزاروں محفلیں پورا نہیں کر سکتی۔ یہ آیت کتنی عظیم آیت ہے، آیت کا ایک حصہ ہے، ایک ٹکڑا ہے، اتنا عظیم حصہ ہے کہ اس پر ہمیشہ کہنے کو جی چاہتا ہے، کیونکہ یہ ایک ایسا عنوان ہے۔ اگر اس آیت پر مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو ٹوٹ کر چاہتے ہیں، بے حد چاہتے ہیں، زیادہ چاہتے ہیں۔ ایمان والوں کی علامت بتا رہے مولا کہ ایمان والا، ایمان کیمل میں کیا ہے ایمان والے کو؟ ہاں تو ایمان والا کون؟ جو اللہ کو زیادہ چاہتا۔ تو اللہ کی چاہت کے لیے، چاہت کو پیدا کرنے کے لیے یا چاہت کو بڑھانے کے لیے، چاہت میں اضافہ کرنے کے لیے اللہ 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 کہتے رہنے کی ضرورت ہے، کیونکہ عشق جو ہوتا ہے، شاعر کہتا ہے کہ عشق صرف دیدار ہی سے ہوتا نہیں۔ یہ صحیح ہے کہ عشق دیدار سے ہوتا ہے، دیکھنے کے بعد محبت پیدا ہوتی ہے، اور وہ محبت ہی جب بڑھ جاتی ہے تو عشق ہو جاتا ہے۔ محبت، غلام رسول نے مجھے دیکھا، محبت پیدا ہو گئی، اب وہ دیکھتا رہا محبت بڑھتی گئی۔ عشق ہونے کے لیے پہلے دیکھنا ضروری ہے، دیدار ضروری ہے۔ مگر کبھی کبھی ایسا ہوتا ہے کہ
کہ صرف کسی کے نام کے سننے سے عشق پیدا ہو جاتا، اس کے تذکرے سے عشق پیدا ہو جاتا، اس کی خوبیوں کو جب سنتا ہے انسان تو عشق پیدا ہو جاتا۔ اس لیے بار بار تم اللہ اللہ کہتے رہو گے تو یقیناً عشق پیدا ہوگا، یقیناً پیدا ہوگا، کیونکہ اللہ کے نام میں وہ اثر ہے، اسم اللہ میں وہ کمال ہے کہ وہ نام جو لیتا ہے اس کے دل میں بھی اس ذات کی محبت آ جاتی ہے، اور بلکہ اللہ ہی کے نام میں وہ اثر ہے۔ اللہ کا نام اتنا پر اثر ہے کہ جو اس کا نام لے وہ بھی عاشق ہو جاتا ہے، دیکھنے کی ضرورت، دیکھنے کی شرط بھی نہیں ہے، نام جپتے رہیں گے تو اللہ کی محبت پیدا ہو جائے گی۔ خدا کی قسم صرف اللہ اللہ کہتے رہیں گے، اللہ اللہ کہنے والا ایک نہ ایک دن اللہ کا محب بن کے رہے گا، کیونکہ اس کے نام میں وہ اثر ہے۔ عشق کی ابتدا کبھی دیدار سے ہوتی ہے، کبھی گفتار سے ہوتی ہے، کبھی ذات کے دیکھنے سے ہوتی ہے، کبھی نام سے ہو جاتی ہے۔ اور یہ نام کس کا نام ہے؟ جس ذات کے اندر سارا حسن ہے، ہر کمال اس کے اندر ہے، وہ نام بھی بڑا حسین ہے۔ وہ نام کو جپتے رہیں گے ایک نہ ایک دن اللہ کے دیوانے ہو کے رہیں گے۔ حضرت موسیٰ علیہ السلام کا حال کیا ہوا؟ موسیٰ اس سے پہلے، علیہ السلام سے پہلے کلیم اللہ، موسیٰ کلیم اللہ، موسیٰ اللہ سے کلام کرنے والا۔ جب اللہ سے کلام شروع ہوا پردہ تھا، موسیٰ اللہ کو نہیں دیکھ رہے تھے، مگر اس کے کلام میں اتنا حسن تھا کہ بے چین ہو گئے موسیٰ اور پکار اٹھے، ربی ارینی، اے حسین مولا، اے میرے محبوب، جب تیرے کلام میں اتنا حسن ہے تو تیری ذات میں کتنا حسن ہوگا، ربی ارینی، اے میرے مولا تو مجھے دکھ جا۔ تو کلام بھی عشق عاشق بنا دیتا ہے، کیوں؟ کیونکہ یہ کس کا کلام ہے؟ اللہ کا۔ یہ کس کا نام ہے؟ اللہ کا۔ ہاں کس کا نام ہے؟ اللہ کا۔ تو اللہ اللہ کہتے رہنے سے بھی عشق بڑھ جاتا ہے۔ اسی لیے میں اسی آیت پہ کہہ رہا ہوں کہ ایک نہ ایک دن ان کا کرم ہو جائے گا، ہمارے دلوں میں بھی وہ محبت کی چنگاری جل اٹھے گی۔ تو مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ کتنا چاہتے ہیں؟ اللہ جب زیادہ کہتے تو کتنا کی بات ہی نہیں، اتنا زیادہ چاہتے ہیں کہ اس کی حد ہی نہیں، کیونکہ مولا تعالیٰ مبالغے کی بات کر رہے ہیں کہ والذین آمنوا اشد حبا للہ، اللہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ تو بندگان خدا، محبت تو ہے، اسے بڑھانے کے کئی طریقے ہیں، اس محبت کو زندہ کرنے کے بے شمار طریقے ہیں۔ ایمان والے کے دل میں محبت ہے۔ واجد کے جیب میں 1 کروڑ کی چک ہے، اس میں شک نہیں، مگر چک کو استعمال میں لانا نا، 1 کروڑ کی چک ہے، میں کہتا ہوں میں دیکھ رہا ہوں اس کے پاس چک ہے، وہ بھی کہتا ہے میرے پاس چک ہے، مگر کام میں لانا نا۔ 1 کروڑ پتی ہے، کیا ہے؟ کروڑ پتی ہے، مگر جب تک اس کروڑ کا ادراک نہیں ہوگا وہ صرف پتنی کا پتی رہے گا، کروڑ پتی نہیں۔ اس کی پتنی، ہندی میں کہتے ہیں پتنی کسے؟ بیوی کو، پتی کہتے ہیں شوہر کو۔ کروڑ تک کی معرفت نہیں ہوئی تو وہ پتنی کا پتی ہے، کروڑ پتی نہیں۔ جب اسے علم آ گیا کہ میرے پاس جو ہے اس کی کتنی اہمیت ہے، تو بلا تجبیہ بندگان خدا اللہ کی محبت ہے،
مگر اسے بڑھانے کی ضرورت ہے، اسے چالو کرنے کی ضرورت ہے، اسے زندہ کرنے کی ضرورت ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، اللہ کے ماننے والے اللہ کو بے انتہا چاہتے ہیں۔ تو اسے بڑھانا، اسے زندہ کرنا، تو آسان پہلا طریقہ یہ ہے اللہ اللہ بولتے رہنا، اللہ اللہ بولتے رہنا۔ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اللہ کے محبوب بندوں کی علامت کیا؟ وہ کیا کرتے ہیں؟ یذکرون اللہ، اللہ کا ذکر کرتے رہتے ہیں، کھڑے ہوئے، بیٹھے ہوئے، لیٹے ہوئے۔ یہ ایمان والوں کی علامت ہے۔ جب محبت پیدا ہو جاتی ہے تو محبوب کا نام لیے بغیر چین نہیں پاتا، اور محبوب کے نام ہی میں چین پاتا، لیے بغیر بے چین رہتا، اور چین کس سے آتا؟ نام محبوب سے۔ ہاں ہاں ہاں، الا بذکر اللہ تطمئن القلوب، آگاہ ہو جاؤ کہ اللہ کے ذکر سے، اللہ کی یاد سے، اللہ کے نام کے جپنے ہی میں دلوں کو چین ملتا ہے۔ کیوں؟ کیونکہ یہ ذاکرین کون ہیں؟ مومنین ہیں۔ عشق جب ہو جاتا ہے تو محبوب کے نام سے بھی سکون ملتا ہے، محبوب کے نام سے۔ تو اللہ اللہ کہتے رہنا۔ دیکھنا کہ آج صبح سے شام تک ہم نے اپنے اللہ کا نام کتنے بار لیا، غور کرنا چاہیے۔ بور ہو رہے ہیں کیا؟ کر کے دیکھو، بڑھاؤ ذکر اللہ کو، بڑھاؤ اللہ کے نام کو کتنی بار ہم اپنی زبان سے ادا کر رہے ہیں، نوٹ کرو۔ کتنی بار بیوی کو پکار رہے ہیں، کتنے بار بچوں کو پکار رہے ہیں، بیپار کی بات کر رہے ہیں، دھندے کی بات کر رہے ہیں، تجارت کی بات کر رہے ہیں، لایانی باتوں میں اللہ اللہ کتنے بار کر رہے ہیں۔ حساب کر کے دیکھو کہ اللہ کتنے بار بولے اور غیر اللہ کا نام کتنی بار لیے، اللہ کے غیر کا نام ہماری زبان سے کتنی بار نکلا اور اللہ کا نام کتنی بار نکلا۔ نہیں سمجھ میں آیا؟ تو اللہ کا نام تمہاری دنیا بدل کے رکھ دے گا، صرف نام۔ وہ کیسے ہو جائے گا؟ ایک نام لیتا ہوں، اس کا اثر دیکھیے۔ یلمچنگا پڑم، تمل میں کیا کہتے ہیں؟ یلمچکا، کیا؟ یلمچم، یلمچ پڑم، یہ بولتے ہیں اور کا۔ دیکھو، اچار بولتے ہی منہ میں پانی آتا ہے، اچار میں اتنا اثر ہے کہ سنتے ہی منہ میں پانی۔ اچار کھایا نہیں، اچار کو پایا نہیں، اچار کو منہ میں لیا نہیں، اچار بولتے ہر آدمی۔ ارے لیمو میں اتنا اثر ہے، لیمو کہتے ہی منہ میں پانی آتا ہے۔ اللہ اللہ اللہ، کیا وہ اسم اللہ اثر نہیں کرے گا؟ خدا کی قسم اثر ہے تو اسی میں ہے، مؤثر حقیقی وہی ہے، کسی میں اثر نہیں۔ ہر شے متاثر ہے اور مؤثر ہے تو اللہ کی ذات، اللہ کا نام مؤثر ہے، کوئی مؤثر حقیقی نہیں، حقیقی مؤثر اللہ۔ لیمو میں یہ اثر رکھ دیا ہے اللہ کہ لیمو کہتے ہی منہ میں پانی چھوٹتا ہے، چھوٹتا نہیں بچے، لیمو۔ اللہ کیوں مزہ نہیں آ رہا ہے؟ اس لیے کہ لیمو کو جان کے لیمو کہتے ہیں ہم، لیمو کی معرفت حاصل کہہ کے لیمو کہتے ہی منہ میں پانی۔ اللہ کو جان کے جب اللہ کہے گا چیخ مارے گا۔ کیا نام ہے وہ؟ اللہ اللہ بولنا آتا کسے، اللہ اللہ بولنے میں
رب دسے. تو اللہ کا ذکر، اللہ کی محبت کو بڑھانے کے بے شمار طریقوں میں ایک چھوٹا طریقہ. 24 گھنٹوں میں کتنا وقت ہم ذکر اللہ میں لگائے، یہ دیکھنے کی ضرورت ہے. وہ جب بڑھتا جائے گا پھر قلب کی کیفیت کو دیکھ کہ قلب میں اللہ کی محبت کے سوا کسی کی محبت نہیں رہے گی انشاءاللہ. کیونکہ وہ نام کی تاثیر ہی ایسی ہے. ایک لطیفہ سنا دیتا ہوں پھر آگے بڑھتا ہوں. ایک عامل صاحب تھے. کون تھے؟ عامل شاہ عامری نہیں، عامل، عملیات کرنے والا. نیک عامل تھا. وہ تعویذ لکھ رہا تھا. تعویذ سمجھ میں ہے نا؟ تعویذ. سامنے اس کے ایک آدمی بیٹھا تھا. وہ تعویذ کو مانتا نہیں، وہ دوسری جماعت کا تھا. وہ کہتا تعویذ کو مانتا نہیں. اب دیکھ رہا تھا. بڑی دیر کے بعد عامل صاحب سے پوچھا، عامل صاحب آپ یہ کیا لکھ رہے ہیں؟ عامل صاحب نے کہا میں تعویذ لکھ رہا ہوں. کاہے کے لیے؟ سامنے والا جو آیا تھا اس کے مرض کو بتا کے اس نے کہا کہ اسے یہ مرض ہے اس واسطے. تو اس نے کہا کیا ہوتا ہے تعویذ میں؟ آپ پر کاغذ پہ لکھ کے دے رہے ہیں، اسے کیا اثر کرے گا؟ اسے تو عامل صاحب نے کہا مولانا یہ میں اللہ کا نام لکھ کے دے رہا ہوں. عامل نے کیا کہا؟ اللہ کا نام لکھ کے دے رہا ہوں. تو اس نے کہا کہ اللہ کا نام پڑھنے کے لیے اللہ کا نام کاغذ پہ لکھ کے دیں گے تو کیا اثر کرے گا؟ اب اس پہ وہ دلیل پیش کرتا ہے کہ بخار، ڈاکٹر کے پاس گئے، جروں ارکد بخار ہے، تو وہ نسخہ لکھ کے دیا 3 ٹائم کروسین کھانا، صبح دوپہر شام. اب وہ نسخہ لا کے یہی پڑھتا بیٹھا 3 ٹائم کروسین، 3 ٹائم کروسین کھاؤ، تو کیا بخار اتر جائے گا؟ اب وہ سوال کرتا ہے عامل صاحب سے. عامل صاحب لاجواب ہو گئے تھوڑی دیر کے لیے. صحیح بات ہے. پھر بات دل میں آئی. انہوں نے کہا کہ یہ جو نسخہ ہے وہ ڈاکٹر کا ہے، عبداللہ کا ہے. یہ نسخہ اللہ کا ہے، یہ کلام اللہ ہے. یہ ایسا نسخہ ہے کہ اس پر عمل بھی کیا جاتا ہے، عمل کرنے پر بھی اثر ہوتا ہے، پڑھنے پر بھی اثر ہوتا ہے، دیکھنے پر بھی اثر ہوتا ہے، چھونے پر بھی اثر ہوتا ہے. کلام اللہ کی شان کیا ہے؟ کلام اللہ کو دیکھتے رہو اس کا اثر ہے، پڑھو اثر ہے، معنی سمجھ کے پڑھو اثر ہے، نہیں سمجھ کے پڑھتے ہیں اثر ہے. صرف دیکھو. النظر الی المصحف عبادہ. مصحف کی طرف دیکھنا بھی عبادت ہے. پڑھنا تو بڑی بات، سمجھنا بڑی بات. تو وہ لاجواب ہو گیا، لاجواب ہو گیا. تو اب جیسا سوال تھا ویسا جواب، سوال جیسا جواب ویسا دینا. اب یہ تو عقل مندوں کی، ایمان والوں کے لیے جواب تھا یہ. اب یہ جاہل تھا اور ہٹ دھرم تھا. ایک ہوتا ہٹ دھرم. تو آپ نے کہا ابھی بتا دیتا ہوں، چل تعویذ میں کیا اثر ہے ابھی بتاتا ہوں. غور سے سنو بچوں، تعویذ میں کیا اثر ہے. فوراً آپ کاغذ اٹھاتے ہیں اور بولے آنکھ بند کر لے. آنکھ بند. اب اس میں تعویذ لکھتے ہیں، لکھ کے بند کر دیتے، بند کر کے اسے دیتے، دے کر بولتے لیک آیا رحمت اللہ. تعویذ پر جو اعتراض کیا، اب عامل صاحب تعویذ لکھتے ہیں اور لکھ کے کہتے ہیں لے بند کر لے اور آنکھ بند کر. اب پیچھے جا کے پڑھ. وہ تعویذ کھول کے پڑھنا. اس نے کہا ہاں میرے اوپر تو کچھ اثر نہیں ہوگا. اس نے کہا تعویذ میں کیا اثر ہے؟ میں مانتا نہیں. اتنے دلائل دینے کے بعد، عقلی دلائل، معقول دلائل دینے کے باوجود مانا نہیں. اب وہ جاہل تھا، ہٹ دھرم، سمجھا نہیں. تو آپ ایک تعویذ لکھ کے دیتے، بولے یہ اب دیکھ تعویذ کا اثر کیا ہے، جا کے پڑھ، پیچھے کر کے پڑھ. تو پیچھے گیا اور تعویذ کھولا. جو ہی تعویذ کھول کے پڑھا
پلٹا، آہستہ گیا اور چیخیں بلند کر، چیخ مارتے، جے حضرت، منہ سنبھال کے بات کرو، کیا ہو گیا تم کو، کیا سمجھتے ہو تم؟ ارے کیا ہو گیا با؟ رنگ بدل گیا، ادائیں بدل گئی، مارنے آ رہا ہے۔ عامر صاحب نے کہا کیا ہو گیا؟ ارے اب تک خاموش تھا۔ تو اس نے کیا سمجھ کے، تم کیا لکھے ہو تم اس میں؟ کیا لکھا با؟ اس میں لکھا تھا گدھا ہے تو۔ اس کے اندر کیا لکھے عامر صاحب؟ تو گدھا ہے۔ تو عامر صاحب نے کہا بھائی بیٹھ جا، گدھے میں اتنا اثر ہے، گدھا لکھ دیا تو اتنا اثر ہے کہ تیری حالت بدل گئی، تغیر واقع ہو گیا، تیرا سکون ختم ہو گیا۔ تو اپنے مقام کو بھول گیا، مار توڑ پہ اترے، صرف اس کے اندر کیا لکھا تھا؟ گدھا۔ گدھا لکھتا ہوں تو اتنا اثر، اللہ اگر لکھوں تو کیا اس میں اثر نہیں ہوگا؟ تو بندگان خدا، اللہ کا نام جپتے رہیں گے بھی تو ایک نہ ایک دن اس کی محبت کی آگ لگ کے رہے گی۔ مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو زیادہ چاہتے ہیں، عشق کرتے ہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو بے انتہا چاہتے ہیں، اللہ تعالیٰ کو بے انتہا چاہتے ہیں۔ حضور غوث العظم دستگیر رضی اللہ تعالیٰ عنہ سے لوگوں نے پوچھا کہ سرکار عشق کسے کہتے ہیں؟ ہاں کس سے سوال ہوتا ہے؟ حضور غوث پاک سے۔ جو محب بھی ہیں محبوب بھی ہیں۔ اب ان کا قول کیا پوچھتے ہیں؟ عشق کا مطلب کیا؟ عشق کسے کہتے ہیں؟ قربان جائیے، ہماری جانیں قربان اس قول پر۔ آپ فرماتے ہیں کچھ نہیں، کیا ہے؟ دل سے غیر اللہ کو خالی کر دینا، دل سے اللہ کے غیر کو خالی کر کے اللہ کو بسا لینا، یہی ہے عشق۔ اللہ کے غیر کو خالی کر کے اللہ کو بسا لینا، یہی ہے سب سے زیادہ محبت۔ اب دیکھنے کی ضرورت ہے کہ یہ دل میں غیر اللہ ہے یا اللہ ہے۔ دل سے غیر اللہ کو خالی کر کے اللہ کو بسا لینا، یہ ہے عشق۔ دل سے غیر اللہ کو خالی کر کے اللہ کو بسا لینا، یہ ہے عشق۔ بندگان خدا، اگر عشق ہے تو سب کچھ ہے۔ اللہ سے محبت نہیں تو بیکار ہے ہماری زندگی، بیکار ہے۔ ہمارا محاسبہ کرنے کی ضرورت ہے کہ ہمارے دلوں میں اللہ کی محبت ہے یا نہیں۔ یہاں سے ہے، یہاں سے ہے۔ اگر یہاں سے ہوتی تو آپ اب نہیں آتے، اتنی دیر کے بعد نہیں آتے۔ عدم سے لائی ہے ہستی میں آرزوئے رسول، عدم سے لائی ہے ہستی میں آرزوئے رسول، کہاں کہاں لیے پھرتی ہے جستجوئے رسول۔ جہاں چراغ وہاں پروانہ۔ اگر اللہ کی محبت ہوتی تو جہاں اللہ کی بات ہوتی ہم وہاں ہوتے۔ اللہ معاف کرے، یہ مجمع کا اثر ہے۔ تو مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو بے انتہا چاہتے ہیں۔ کیا کرتے ہیں؟ بے انتہا چاہتے ہیں۔ تو بے انتہا محبت ہے تو ہم کامیاب ہیں، اگر نہیں تو پھر بیکار۔ تو اس محبت کو بڑھانے کے بے شمار طریقوں میں ایک طریقہ وہ یہ کہ انسان اپنی
حقیقت پر غور کرے. میں کیا تھا کیا ہوں, میں کیا تھا اب کیا ہوں, اور ہوتے ہوئے بھی کیا ہوں حقیقت میں. ذرا غور سے سنیں, انسان کیا تھا؟ مولا تعالیٰ فرماتے ہیں کنتم امواتن فاحیاکم. تم کیا تھے؟ اموات تھے. تم کیا تھے؟ اموات تھے, مردہ تھے. اس پر کبھی کہوں گا, ہم پہلے کیا تھے؟ مردہ. فاحیاکم, تو یہ زندگی مجھ سے ملی ہے, تم تو مردہ تھے. مولا کہتے ہیں تم مردہ تھے. تو اللہ کی محبت کو قائم رکھنا, اللہ کی محبت کو بڑھانا, اللہ کی محبت کو ہر لمحہ بڑھانا, تو انسان کو کیا کرنا؟ خود کو دیکھنا کہ میں کیا تھا اب کیا ہوں. میں کیا تھا, میں کیا تھا. کنتم امواتن, تم مردہ تھے. ایک صفت بیان کرتے مولا. اب اموات میں صرف مردہ کہیں گے تو تمام صفتیں آ گئی. مردہ کہتے ہی صرف مردے کو کیا سمجھتے ہیں؟ مردہ بولتی وہ نہیں دیکھ سکتا, وہ سنتا نہیں, وہ دیکھتا نہیں, وہ بولتا نہیں, وہ کرتا نہیں, وہ پکڑتا نہیں, وہ چلتا نہیں. صرف جملہ کیا تھا؟ اموات. مردہ بولتے ہی 6 صفات اس میں ختم. سمجھ میں نہیں آیا؟ انسان کے اندر 7 صفات ہیں. کتنے صفات ہیں؟ 7. وہ کیا؟ حیات, علم, ارادہ, قدرت, سماعت, بصارت, کلام. اور یہ ایک صفت, مین صفت کیا ہے؟ حیات کی. وہ جو ہی نکلی تو وہ بقیہ صفات خود بخود ختم. بصارت گئی تو بھی انسان رہ سکتا ہے, سماعت گئی بھی تو انسان رہ سکتا ہے, کلام کے بغیر بھی گونگا رہ سکتا ہے, ارادہ نہیں ہے دیوانگی کے ساتھ بھی رہ سکتا ہے, مگر حیات نکل گئی, موت آ گئی تو پورے صفات ختم, اسی وقت ختم. جان کی صفت کیا ہے؟ حیات. مولا تعالیٰ فرماتے کنتم امواتن, یعنی تم مردہ تھے, تم اندھے تھے, تم گونگے تھے, تم بہرے تھے, تم مضطر تھے. فاحیاکم, وہ یہ امواتن میں تمام صفات آ گئے. سمجھ میں آیا؟ کنتم امواتن, کنتم فاحیاکم, تم مردہ تھے سے مراد کیا؟ تم اندھے تھے, تم گونگے تھے, تم گونگے تھے. سمجھ میں آتا تمل؟ تم اندھے تھے, تم بہرے تھے, تم مضطر تھے, تم جاہل تھے. فاحیاکم, یہ صفات کا دینے والا میں. ذرا غور کرو, یہ زندگی کس کا صدقہ ہے؟ احیاکم. یہ حیات کس کی دین ہے؟ اللہ کی. یہ ارادہ کس کی دین ہے؟ اللہ کی. یہ بصارت کس کی دین ہے؟ اللہ کی. یہ 7 صفات کمالیہ تمہارے نہیں ہیں. جس وقت تم غور کرو گے تو خود بخود اللہ سے محبت پیدا ہوگی. یہ صفات تمہارے پاس رہنے کی وجہ سے تم اسے اپنے سمجھ بیٹھے ہو. اللہ سے لو لگانے کے لیے اپنے جو ذاتی صفات ہیں ان پر غور کرنے کی ضرورت ہے. ہمارے صفات کیا ہیں؟ موت ہماری, جہل ہمارا, اضطرار ہمارا, عجز ہمارا, اندھاپن ہمارا, گونگاپن ہمارا, نیستی ہماری. ذرا تفصیل سے 5-10 منٹ بھی جمی ہی نہیں بات. 2 ذاتیں ہیں, ایک خدا کی ذات, ایک مخلوق کی ذات. ایک اللہ کی ذات, ایک بندے کی ذات. ذات کے لیے صفات کا ہونا ضروری. تو اللہ کی ذات میں اللہ کے صفات ہیں. وہ کیا ہیں؟ حیات, علم, ارادہ, قدرت, سماعت, بصارت, کلام. 7 صفات. اسے کیا کہتے ہیں؟ صفات کمالیہ. اور بندے کی ایک ذات ہے, بندے کی ایک ذات ہے.
اس کے اندر بھی 7 صفات ہیں. اس کے اندر کیا ہے؟ موت. کیا ہے؟ بندے کی ذاتی صفت موت. موت. اس کے بعد جہل. اس کے بعد عجز، اندھاپن، بہراپن، گونگاپن. 7 صفات بندے کے، 7 صفات اللہ کے. بندے کو اگر دیکھنا ہے تو کہاں دیکھنا؟ تختہ غسل پر. بندہ دکھتا ہی ہے تختہ غسل پر. شاہل کو جو ہم دیکھ رہے تھے وہ شاہل نہیں تھا، وہ خدا کی دین تھی، خدا کی عطا تھی، خدا کے جلوے تھے. شاہل کون؟ جو وہ ڈیڈ باڈی پڑی ہوئی تھی. آنکھ ہے دیکھتا نہیں، کان ہے سنتا نہیں، زبان ہے بولتا نہیں، ہاتھ ہے پکڑتا نہیں، پاؤں ہے چلتا نہیں. وہی ہے اصل میں شاہل. کنتم امواتن، تم ایسے ہی تھے. فاحیاکم، اب یہ جو تمہارے پاس صفات ہیں وہ میرے. ثم یمیتکم، پھر تم اپنی اصلی حالت پر پہنچ جاؤ گے. جب تم اپنی صفات کو دیکھو گے تو مولا کی محبت میں ڈوب جاؤ گے، دیوانے ہو جاؤ گے. کیسے مولا ہیں؟ میں تو اندھا یہ دیکھ رہا ہوں، یہ میں نہیں دیکھ رہا ہوں، کسی کے دکھانے سے دیکھ رہا ہوں. میں نہیں سن رہا ہوں، کسی کے سنانے سے سن رہا ہوں. میں نہیں بول رہا ہوں، یہ کسی کے کلام کا پرتو ہے جو میں بول رہا ہوں. غفلت، ذرا 5-10 منٹ ابھی زمینی بات. انسان نسیان سے ہے، انسان بھول جاتا. جب نعمت اس کے پاس آ جاتی تو اس نعمت کو اپنی سمجھ بیٹھتا اور اس کی قدر چلے جاتی. قادر صاحب ہمیشہ بولتے ہیں قدر نعمت بعد زوال. دیکھیں، بولو بولو قادر صاحب، بولو چل پا بولو. ہمیشہ میں نے قادر صاحب سے ایک یہ تعلیم حاصل کی. ہمیشہ قادر صاحب کہتے ہیں قدر نعمت بعد زوال. وہ ان کے انداز میں بولتے، میں نہیں بول سکتا وہ انداز، مجھے آتا نہیں. ہمیشہ جملہ بولتے قدر نعمت بعد زوال. یہ نعمت کی قدر کب کرتا انسان؟ زوال کے بعد. ملنے سے پہلے قدر کرتا، جب مل جاتی اس کی قدر ختم ہو جاتی، پھر وہ ہاتھ سے نکل جاتی، پھر قدر شروع کرتا. تو جو عاقل ہے، جو بالغ ہے، جو سمجھدار ہے، وہ نعمت کو رکھتے ہوئے منعم کی طرف متوجہ رہتا ہے. وہ بصارت میں کھوتا نہیں، بصیر کی یاد میں کھو جاتا ہے. وہ سماعت میں کھوتا نہیں، سمیع کی یاد میں کھو جاتا ہے. وہ ارادے میں کھوتا نہیں، مرید میں کھو جاتا ہے. وہ حیات میں کھوتا نہیں، محی کی دھن میں رہتا ہے. مولا تعالیٰ فرماتے والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے یہ صفات کو اپنے سمجھتے نہیں. ہمیشہ تم اپنی صفات پر نظر رکھو. جمائی آ رہی ہے، معلوم ہو رہا ہے مجھے. اپنی صفات پر نظر رکھو، اللہ کی محبت پڑے گی. تمہاری توجہ حیات کی طرف ہے نہیں، تم کیا ہیں یہ سمجھو. جب تم اپنی صفت کو مستحضر رکھو گے تو ان کی صفت نظر آئے گی. اللہ اللہ. ایاز نامی ایک غلام تھا، ایک بادشاہ تھا محمود ایاز. یہ تو مشہور، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز. محمود یہ بہت بڑا بادشاہ، ایاز غلام. پہلے بھی سنا آپ نے، غریب فقیر مفلس، اس پر بادشاہ عاشق ہو گیا. ہمیشہ اسے اپنے تخت پر بٹھائے رکھتا. تو لوگ حسد میں جلنے لگے اور ہر روز ایاز کے مقامات میں اضافہ کرتا جاتا. آج جو مقام تھا وہ کل نہیں رہتا، بادشاہ اور آگے بڑھا دیتا. کل جو رہتا پرسوں اور دن بدن ایاز کے مقامات بڑھتے گئے تو حاسدین جلنے لگے. اب اسی طاق میں تھے کسی نہ کسی طرح بادشاہ کی نظروں سے اسے گرا دینا. مجھے 10 تک بولنا ہے، 9:45 تک بولنا ہے. آج تو عجیب ماحول ہے. اچھا،
بادشاہ کی نظروں سے اسے گرانا، دیکھ رہے تھے کہ کیسے گرائیں گے۔ تو ایاز کا معمول تھا روزانہ محل کا کام ختم ہونے کے بعد جاتا، اس کا ایک خاص کمرہ تھا جس میں کسی کو آنے دیتا نہیں، اندر جاتا، اندر جا کر بند کر لیتا، جاتے وقت ایک تھیلی لے جاتا، کیا کرتا؟ ایک تھیلی لے جاتا، اندر جاتا، ایک تھیلی کے ساتھ جاتا، بند کر لیتا، پھر وہ تھیلی لے کے اپنے گھر کو چلے جاتا، وہ تھیلی ہمیشہ اپنے ساتھ رکھتا۔ تھیلی سمجھتے ہیں نا؟ اب حاسدین دیکھے کہ ہاں کچھ ہے، ایاز کچھ کر رہا ہے، تو بادشاہ سے جا کر بولے کہ شاہ جہاں پناہ، آپ اسے اتنا چاہتے ہیں، ہم کو یقین ہے کہ یہ خزانے سے چراتا ہے، یہ روزانہ کچھ نہ کچھ چرا کے جاتا ہے۔ دیکھیے ایک تھیلی لے جاتا ہے اور اپنے کمرے میں جا کے بند کر لیتا ہے، پھر تھوڑی دیر رہ کر پھر نکل جاتا ہے۔ بادشاہ نے کہا ہاں اگر ایسا ہے تو اسے چوراہے پر سولی دے دوں گا، اسے قتل کر دوں گا، چلو ہم دیکھیں گے۔ کیا بولا؟ چلو آج دیکھیں گے، ایاز کو پتہ نہیں لگنا۔ تو ایسے وہ شام ہوئی، ایاز پورے کاموں سے فارغ ہو گیا، ایک وہ تھیلی جو تھی وہ لے کے آہستہ گیا، اور جاتے وقت ادھر دیکھ رہا ہے ادھر دیکھ رہا ہے، کوئی نہ دیکھے، بند کر لیا۔ پہلے سے بادشاہ ایک انتظام کر دیا تھا، دیوار میں معلوم ہی نہیں تھا ایاز کو، ایک سوراخ ڈال دیا، ایاز کو معلوم نہیں۔ اب ایاز اندر گیا، اب ذرا غور سے سنو، دیکھتے کیا ہیں، جھانک کے دیکھے تو اندر ایک آئینہ ہے۔ کیا ہے؟ ایک آئینہ ہے۔ اور ایاز جب اندر داخل ہوا تو بڑے کر و فر کے ساتھ وہ شاہی لباس، بادشاہوں کے جو مقربین ہوتے ہیں ان کے لباس ہیرے جواہر ذوب تھے، بڑا شاہی لباس تھا۔ وہ گیا، جا کے کھڑا ہو گیا آئینے کے سامنے، خود کا شہود کر رہا ہے۔ آج بیزار ہوں گے میں کیا کروں؟ تھوڑی دیر کھڑا تھا، پھر اس کے بعد وہ لباس اتارنے لگا۔ بادشاہ بھی دیکھ رہا ہے، وزراء بھی دیکھ رہے ہیں، حاسدین بھی وہ لباس نکال کے تھیلی میں ہاتھ ڈالا، ہاں اندر سے ایک پھٹا ہوا کرتا وہ پہنتا ہے۔ پہلے وہ لباس دیکھا پوری بادشاہ کرتے لباس پوٹی نہیں پوئی کناڑی منالے نہیں پاتا، تھوڑی دیر ٹھہر کے اس کے بعد ایک ایک لباس نکالتا ہے، پرانا لباس پہنتا ہے، اور جو کرتا پھٹا ہوا، ازار پھٹی ہوئی پہن کے آئینے کے سامنے کھڑتا ہے، کھڑ کے تھوڑی دیر دیکھتا ہے، اس بعد آنسو بہتے ہیں، رونے لگتا ہے، اور روتے ہوئے کہتا ہے ایاز خدر خود بشناس، ایاز تو اپنی حقیقت کو یاد رکھ، ایاز تو اپنی حقیقت کو یاد رکھ، ایاز تو اپنی حقیقت کو مت بھول، تو یہ تھا۔ پھر اس کے بعد وہ لباس نکال کے وہ لباس پہنتا ہے۔ یہ میرے بادشاہ کا صدقہ ہے، ایسے ایاز کو ایسا بنانے والا میرا محمود۔ پھر قبلے کی طرف پلٹ کے کہتا ہے مولا اس ایاز کو، یہ ایاز بنانے والے کو تو سلامت رکھ مولا۔ ہاں تو بندگان خدا، ہم بھی ایاز ہیں، ہم بھی ایاز ہیں، اس حقیقی محمود کے ہم ایاز ہیں۔ ایاز کو جو فاخرانہ لباس ملا تھا، ہمیں بھی لباس ملا ہے، حیات کا لباس، سماعت کا لباس، بصارت کا لباس، وجود کا لباس، ارادے کا لباس۔ تم بھی کبھی تنہائی میں جا کے اپنی حقیقت کو یاد کرو کہ میں کون ہوں، میں میت ہوں، میری ذاتی صفت موت ہے، یہ حیات میری نہیں اس محمود کی ہے، یہ سماعت میری نہیں اس محمود حقیقی کی ہے، یہ کلام میرا نہیں اس محمود حقیقی کا ہے۔ میں کیا ہوں؟ میں میت ہوں، میں جاہل ہوں، میں مضطر ہوں، میں عاجز ہوں، میں اندھا ہوں، میں بہرا ہوں، میں گونگا ہوں۔ میرے سرکار نے کیا خوب کہا، میں آئی سہیلی عدم کے نگر سے، میرے پیر کے پیر آپ فرماتے میں آئی سہیلی
عدم کے نگر سے میں آئی سہیلی، عدم کے نگر سے وجود حقیقی نے لایا مجھے، وجود حقیقی نے لایا مجھے، میں آئی سہیلی عدم کے نگر سے، میں آئی سہیلی عدم کے نگر سے وجود حقیقی نے لایا مجھے، میں میت میں جاہل، میں مضطر میں عاجز، میں میت میں جاہل، میں مضطر میں عاجز، میں اندھی میں بہری، میں گونگی ازل سے، میں اندھی میں بہر۔ پھر فرماتے ہیں میں کیسے پیا کو یہ بھولوں سہیلی، میں کیسے پیا کو یہ بھولوں سہیلی، میں کیسے پیا کو یہ بھولوں سہیلی، جو ہاتھوں سے اپنے بنایا مجھے، جو ہاتھوں سے اپنے بنایا مجھے۔ پھر آخر میں کہتے ہیں محمد کی صورت سے جلوہ دکھا کر، محمد کی صورت سے جلوہ دکھا کر، محمد کی صورت سے جلوہ دکھا کر، میرے من موہن نے لبھایا مجھے، میرے من موہن نے لبھایا مجھے۔ تو حقیقت میں بندہ کون ہے؟ میت ہے۔ یہ زیورات ان کے ہیں۔ جب بندہ یہ سوچنے لگے گا تو کیا محمود کیا ایاز، والذین آمنوا اشد حبا للہ۔ تو بندگان خدا محبت میں اضافہ کرنے کا ایک طریقہ کیا ہے؟ اپنے کو جاننا۔ کر پچھانت آپ کی اور جان کی، تب پچھانت ہو تجھے سبحان کی۔ جب یہ مشق کرتا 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 پہنچتا ہے تو اللہ اس پر فخر کرتا ہے۔ میں ختم کر لیتا ہوں۔ اللہ تعالی فخر کرتا ہے اپنے محب پر، فخر کرتا ہے اور بتاتا ہے کہ میرے محبوبین کیسے ہیں۔ حدیث میں آیا ہے کہ حشر کے دن، قیامت کے دن اللہ تعالیٰ کافروں کو بلائے گا۔ کیا کرے گا؟ کافروں کو بلائے گا، بلا کے اے کافرو ادھر آؤ، ذرا غور سے سنو۔ بلا کے کہے گا تم جن کی عبادت کرتے تھے نا، ہاں، پھر ان کو بھی لاؤ۔ وہ ہاں بابا، ہاں، وہ بتوں کو لاؤ، فرشتے وہ بت لائیں گے۔ تو کافروں کے سے مولا فرمائیں گے دیکھو تم جن سے محبت کرتے تھے ان کو آج میں جہنم میں ڈالتا ہوں، اگر تم ان کی محبت میں سچے ہیں تو تم بھی ساتھ جاؤ۔ پوری تمل میں آپ بولیں گے نا، اگر تم ان کی محبت میں سچے ہیں تو جاؤ، تو بولیں گے نہیں نہیں مولا ہم نہیں جائیں گے۔ یہ جھوٹے، ان کو کہاں محبت تھی؟ وہ کہیں گے ہم نہیں جائیں گے، انکار کر دیں گے۔ تو مولا بولیں گے ٹھہرو، اے ایمان والو آؤ، مولا بلائیں گے، اے مومنین آؤ، تو ایمان والے دوڑتے آئیں گے، ہاں ہاں ہاں۔ مولا کہیں گے ہاں ہاں ہاں، اے ایمان والو داخل ہو جاؤ جہنم میں۔ کیا کہیں گے؟ ہاں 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 ہاں، تم داخل ہو جاؤ۔ ان کنتم احبائی، اگر تم میرے مجھ سے محبت کرنے والے ہیں، تم اگر میرے محبین ہیں تو داخل ہو جاؤ۔ ان کنتم احبائی فادخلوا جہنم، داخل ہو جاؤ جہنم میں۔ اتنا سننا ہی، اتنا سنتے ہی حدیث میں آیا ہے کہ وہ مومنین وجد کرتے ہوئے جہنم میں جائیں گے، کیفیت کرتے ہوئے، مولا الحمدللہ، وجد کرتے ہوئے جہنم میں جائیں گے۔ کیا کریں گے؟ کیا حدیث ہے، وجد کرتے ہوئے۔ مولا فرمائے اگر تم مجھ سے محبت کرتے تھے تو داخل ہو جاؤ۔ ہاں ہاں ہاں، وہ کیا کہیں گے؟ وجد کرتے ہوئے جہنم میں کودیں گے، چھلانگ لگیں گے، چٹ چٹ چٹ۔ ہاں ہاں ہاں،
ہاں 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 اب یہ تو کود جائیں گے، یہ جہنم میں کود جائیں گے. جہنم کیا کرے گی؟ یہ تو جائیں گے جہنم میں، جانے کے بعد جہنم کیا کام کیا با؟ جلانا نا. مولا فرماتے ہیں یجدونہ بردا و سلاما، وہ جا کے اندر دیکھیں گے تو ٹھنڈی سلامتی کے ساتھ گلشن بن کے رہے گی. کافروں کو پہلے بلائیں گے، بلا کے بولیں گے تم جن سے محبت کرتے تھے ان کو میں ڈالتا ہوں، ذرا غور سے سنو، مشق کرو. ہاں ہاں ان مومنین کا صدقہ اللہ ہم کو بھی دیتے. کافروں کو بلا کے کہیں گے کہ تم داخل جنت ہو، جہنم میں ہو جاؤ کیونکہ تمہارے بتوں کو ڈالو. بولیں گے ہم نہیں جاتے مولا. تو معلوم ہوا حقیقت میں چاہنے والا مسلمان ہی ہے. اللہ یہ بتا رہا ہے دنیا میں تم بھی اپنے معبودان باطلہ سے محبت کرتے تھے، یہ ایمان والے بھی مجھ سے محبت کرتے تھے، ان کی محبت الگ ہے. دیکھو یہ سچی محبت ہے، داخل ہو جاؤ. یہ کہتے وجد کرتے ہوئے داخل ہوں گے. اب ادھر داخل کریں گے، ادھر جہنم ٹھنڈی ہو جائے گی. وہ جا کے حیرت میں پڑ جائیں گے، یہ کیا ہے؟ ہم جہنم میں آئے کہاں ہیں؟ حکم ہوا ہم آ گئے بس. ہاں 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 یہ واقعہ ہوتا رہے گا. ایک اذان شروع ہوں گی. ہاں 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 عرش کے نیچے سے ایک ندا دینے والا ندا دے گا، والذین آمنوا اشد حبا للہ. دیکھو اللہ سے جو ایمان والے ہیں وہ اللہ کو بے انتہا چاہنے والے ہیں، دیکھ لو. تو بندگان خدا یہاں سے اس کی پریکٹس کرنا ہے. کیا کرنا؟ یہاں سے یہاں کریں گے تو پھر وہ چیز بڑھتی جائے گی. اس کا آسان طریقہ میں نے کہا کہ روزانہ صرف ہم نماز پڑھ کے آ جاتے ہیں، نماز کے بعد کتنی دیر ہم اپنے اللہ کی یاد میں بیٹھے. یہ تو ڈیوٹی ہے. فرض نماز پڑھے اٹھ صبح کے 6 سے مغرب تک ڈیوٹی، اس کی سیلری مل جاتی ہے آپ کو. آپ نوکری کر کے یہ نہیں کہتے میں آپ سے دیکھو کتنی محبت کیا ہوں. صبح کے 6 سے مغرب تک آپ کی خدمت رہا، بولتا کیا؟ یجمان کیا بولے گا؟ مقسوم کو کیا بولے گا؟ جوتے کھانے کا ارادہ ہے کیا؟ 6 سے 6 تک کام کر رہا ہے، 60,000 روپے لے رہا ہے، کام مغرب ہونے کے بعد ہی بیٹھا ہوا ہے. ارے کیوں نہیں جاتا؟ نہیں یجمان آپ سے محبت ہے یجمان، کچھ دیر آپ کو دیکھنا چاہتا ہوں یجمان. تو یہ عبادت کرنا یہ ہماری ڈیوٹی ہے. محبت کرنے والے عبادت کے بعد عبادت، نماز کے بعد نماز کے آنے تک انتظاری میں لگا دیتے ہیں کہ میرے محبوب سے بات کرنے کا موقع ہے، محبوب کو دیکھنے کا موقع ہے، محبوب کی یاد کا یہ ذریعہ ہے. تو بندگان خدا روزانہ ہم اپنا محاسبہ کریں. والذین آمنوا اشد حبا للہ کہنا تو آسان ہے، اس پر پورے اترنا بڑی مشکل ہے. تو روزانہ اپنے ذکر و اذکار میں ذکر و اذکار کو دیکھیں اور اس میں اضافہ کرتے جائیں، اضافہ کرتے جائیں، اضافہ کرتے جائیں. جتنا اضافہ کریں گے اتنا ذکر آسان ہوتا جائے گا. یہ مت سمجھو کہ مشکل ہو جائے گا. غور سے سنو، آپ 100 بار اللہ اللہ پکار رہے ہیں، دوسرے دن 105 بار بولوں گا، اس کے بعد 110 بار بولوں گا، تو کیا ہوگا؟ تم جتنا بڑھاتے جاؤ گے اتنا وہ ذکر آسان ہو جائے گا. یاد رکھو، دیکھو کر کے دیکھو، جتنا تم ذکر بڑھاؤ گے اتنا وہ ذکر آسان ہو جائے گا. تو والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کون؟ جو اللہ کو زیادہ چاہتے ہیں. آج طبیعت بولنے پر وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. நண்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஈமானை நமக்கு நசீபாக்கியதின் காரணமாக நாம் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடைந்துள்ளோம் என்பதை ஒவ்வொரு வாரமும் நம்முடைய சர்க்கார் கபுலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினமும் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல்லில்லா, ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை மிக அதிகமாக நேசிப்பார்கள் என்பதை நமக்கு விளக்கி தந்தார்கள். அன்பர்களே,
அல்லாஹ்வுடைய மஹப்பத் நமக்கு இருக்கின்றது. ஈமான் கொண்ட ஒவ்வொருவருக்குமே அல்லாஹ்வுடைய மஹப்பத் இருக்கின்றது. ஆனால் அது அதிகமாக இருக்கின்றதா என்பதை நாம் சிந்திப்போமேயானால், எந்த அளவிற்கு அது இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நமக்கு இருக்கின்றதா என்பதை நாம் சிந்திப்போமேயானால் நிச்சயமாக அதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உதாரணம் சொன்னாங்க, அதாவது நம்ம கையில் ஒரு செக் இருக்குது. எதிரில் உட்கார்ந்துருக்கக்கூடிய வாஜித் மௌலாவை பார்த்து சொன்னாங்க, அவர்கிட்ட அவருடைய பாக்கெட்டில் ஒரு செக் இருக்குது. அது எவ்வளவு ரூபா செக்கு? உதாரணமாக 1 கோடி ரூபா செக்குன்ட்டு வச்சுக்கிறேங்க. 1 கோடி ரூபாய்க்கு உள்ள செக்கு இருக்குது. ஆனால் அந்த செக்கை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும், எப்படி அந்த 1 கோடி ரூபாயை நாம் காசாக ஆக்க வேண்டும், அதை எப்படி பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த ஞானம் இல்லாமல் போகுமேயானால், அந்த அறிவு இல்லாமல் போகுமேயானால், அந்த விளக்கம் இல்லாமல் போகுமேயானால், அதை நாம் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்த முடியாது. அதே விதமாக அல்லாஹ்வுடைய இஷ்க், அல்லாஹ்வுடைய மஹப்பத் நமக்கு உள்ளத்திலே இருக்கின்றது. அது எந்த அளவிற்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இருக்கின்றதா என்பதை நாம் பார்ப்போமேயானால், அதை எப்படி அந்த மஹப்பத்தை நாம் இருக்கணுமோ அந்த அளவிற்கு நாம் ஆக்குவது கடமை. அந்த மஹப்பத்தை அதிகப்படுத்துவதும் நம் மீது கடமை. அன்பர்களே, எப்படி இந்த மஹப்பத் அதிகமாக ஆகும் சொன்னாங்க எஜமா. மஹப்பத் என்பது பொதுவாக பார்க்கிற நேரத்தில் தான் அதிகமாக ஆகும். பொதுவாக இது நியதி. ஒரு மனுஷரை பார்க்குறோம், பார்க்கும்போது அவங்க மேலே மஹப்பத் வருது, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அந்த மஹப்பத்து கூடுது. ஆனால் எல்லா இடத்திலும் இந்த மஹப்பத் என்பது பார்ப்பதனால் மட்டுமே வருவதல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா நபின்னு சொன்ன உடனே ஞாபகம் வர்றது அவர்கள் கலீமுல்லா, அவர்கள் அல்லாஹ்வுடன் பேசியவர்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வோட பேசினாங்கள் சொன்னால், அல்லாஹ்வுடன் அவர்கள் பேசி பேசி அவர்களால் அல்லாஹ்வை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, ரப்பி அரிணின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் உன் கூட நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், உன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய நான் உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியலைன்னு சொல்றாங்க. அதனால் எல்லா இடத்திலையும் பார்ப்பதனால் மட்டுமே மஹப்பத் வருவதல்ல. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய பெயரிலே, அல்லாஹ்வுடைய இஸ்மிலே எந்த அளவிற்கு அதிலே அல்லாஹ் பரக்காத்துகளை வச்சிருக்கிறான்னு சொன்னால், அதை நாம் அல்லாஹ்வுடைய இஸ்மை நாம் சிக்ர் செய்து கொண்டே இருப்போமேயானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய மஹப்பத் அதிகமாக ஆகும் என்பதை இதமா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் சுருக்கமாக சொல்வதானால், அல்லாஹ்வுடைய திக்ரை அதிகமாக செய்யுங்கள், இதன் மூலம் அல்லாஹ்வுடைய மஹப்பத் அதிகரிக்கும் என்பதாக சொன்னார்கள். அன்பர்களே, எப்போ அதிகரிக்கும்? நம்முடைய ஹகீகத் என்ன, நம்முடைய அசல் என்ன, அல்லாஹ் நம்மை எப்படி ஆக்கி இருக்கின்றான். அல்லாஹ் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், குன்தும் அம்வாதன், நீங்க யாராக இருந்தீர்கள்? நீங்கள் செத்த சவமாக இருந்தீர்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்க மையத்துகளாக இருந்தீர்கள், உங்கள ஹயாத் இல்லை. அம்வாத்துன்னு ஏன் சொல்றான்? அன்பர்களே, ஹயாத் இருக்கின்றது. அந்த ஹயாத்து வரும்போது தான் எல்லா சிபத்துகளும் வரும். ஹயாத்து வந்ததற்கு பிறகுதான் எல்லா சிபத்துகளும் வரும். ஹயாத்து இருந்தால்தான் எல்லா சிபத்துகளும் இருக்கும். அந்த ஹயாத்து போயிடுச்சுன்னு சொன்னா எந்த சிபத்தும் அதுல தங்க முடியாது. என்னமா சொன்னாங்க, ஒரு மனுஷன் பார்வை இல்லாம அவனால உயிரோட இருக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு ஹயாத் இருக்குது, ஆனா பார்வை இல்லாம இருக்க முடியும். ஒரு மனுஷன் அவன் பேச முடியாம ஊமையா இருக்கிறான், இருக்க முடியும், அவன் ஹயாத் இருக்கும். இப்படி செவிடா இருக்க முடியும், முடமாக இருக்க முடியும், அறிவு ஞானம் இல்லாமல் அவன் பைத்தியமாக இருக்க முடியும். ஆனால் ஹயாத் இல்லாமல் போகுமேயானால் அவனிலே எந்த ஒரு சிஃபத்தும் இருக்காது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், குன்தும் அம்வாதன், நீங்கள் எந்த சிஃபத்துமே இல்லாமல் நீங்கள் இருந்தீர்கள், ஃபஅஹயாக்கும், நான் உங்களை ஹயாத்தாக்குறேன் என்றான் அல்லாஹ். நண்பர்களே, குன்தும் அம்வாத, நீங்க எப்படி இருந்தீங்க? நீங்க சவங்களாக இருந்தீர்கள், உங்களை நான் ஹயாத்தாக ஆக்கினேன் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, அதனால 2 ஜாத் இருக்குது. எஜமா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஜாத் ஒன்று, நம்முடைய ஜாத் ஒன்று. நாம் யார் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அன்பர்களே, மௌத் ஆனதற்கு பிறகு ஒரு மையத்தை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி அந்த உடலை ஜனாசாவை போட்டு வச்சிருக்கிறாங்க, அந்த குளிப்பாட்டுற இடத்துல அங்கதான் மனுஷன் இருக்குதான். அதுதான் மனுஷனுடைய அசல். அன்பர்களே, மனுஷனுடைய அசல் என்பது அதுதான். எதுவும் இல்லை, அதுல ஹயாத் இல்லை,
பார்வை இல்லை, பேச்சு இல்லை, எதுவுமே இல்லாம இருக்கிறியே, நீதான் மனுஷன். உன்னை ஹயாத்தாக இவ்வளவு நாள் காட்டிக் கொண்டிருந்தவன் அல்லாஹ், உன்னை பார்க்க வைத்தவன் அல்லாஹ், உன்னை பேச வைத்தவன் அல்லாஹ். அன்பர்களே, அதனால நாம் அதை நினைவு கூறுகின்ற பொழுது அல்லாஹ் நம் மீது செய்திருக்கக்கூடிய அவனுடைய அருள்களை நாம் நினைக்கின்ற பொழுது அல்லாஹ்வின் மீதான பாசம் நமக்கு கூடும்னு சொன்னாங்க. அந்த மஹமூது அயாஸ் உடைய சம்பவத்தை எஜமா சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, அயாஸ் மஹமூத் அரசருடைய அரசவையில் இருந்த ஒரு முக்கியமான அமைச்சர். அவர் யாராக இருந்தார்? அவர் முதல்ல என்னவா இருந்தார்னு சொன்னால், மிக மிக ஏழையாக ஒரு பிச்சைக்கார பையனாக இருந்தார். அவரை அரசர் கூட்டிகிட்டு வந்து அவருக்கு மரியாதை கொடுத்து அவரை மந்திரியாக்கி தன்னுடைய பிரதான சபையில் முக்கியமான இடத்துல உட்கார வச்சு ஒவ்வொரு நாளும் அவருடைய அந்தஸ்தை கூட்டிக்கிட்டே இருக்கிறார் அரசர். கூட இருக்கவங்கெல்லாம் அவர் பேரில் ஹசது படுறாங்க, பொறாமப்படுறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, இவன் என்ன இப்படி இவனுடைய அந்தஸ்து மட்டும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவருக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு ஆதத், அவருடைய ஒரு வேலை என்னன்னு சொன்னால், தினந்தோறும் அவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அரசவை முடிஞ்சதுக்கு பிறகு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் தனக்குன்னு ஒரு பிரதான அறை வச்சுருந்தார். ஒரு பையை எடுத்துகிட்டு அந்த அறைக்கு போவார். அங்கே போய் அந்த அறையில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்ப அந்த அறையிலேருந்து வெளியே போவார். ஒரு பை கையிலேயே கொண்டு போவார், அந்த பையை வெளியே எடுத்துகிட்டு போவார் அயாஸ். அப்போ எல்லாம் பார்த்தாங்க, இதுதான் காரணம், இதையே வச்சு இவரை பிடிச்சிருவோம், இவர் அரசவையிலேருந்து எதையோ திருடிட்டு போகிறாரு அப்படின்னு அரசர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு பையை கொண்டு போகிறாரு, ஒரு ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு, ரொம்ப நேரம் அங்கே இருந்துட்டு திரும்ப போகிறாரு, அந்த பையில் இந்த அரசவையில் இருக்கக்கூடிய கஜானாவில் இருக்கக்கூடிய பொருள் திருடிட்டு போகிறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ அரசர் சொன்னார், பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துருவோம். உண்மையில் அப்படி செஞ்சாருன்னா அவரை சிரசேதம் செஞ்சிருவோம், அவர் தலையை துண்டாக்கிடுவோம். அவர் எந்த அறைக்குள்ளே போகிறாரோ அந்த அறையினுடைய சுவரில் யாருக்கும் தெரியாமல் ஒரு ஓட்டை போடப்பட்டுடுச்சு. அதே மாதிரி மறுநாள் அயாஸ் வர்றாரு, அந்த பையை எடுத்துகிட்டு வர்றாரு, வந்து அந்த ரூமுக்குள்ளே போகிறார். போய் உள்ள தாப்பால் போட்ட உடனே இவங்க எல்லாரும் அந்த சவுத்துல இருந்து பார்க்குறாங்க. அரசரும் பார்க்குறாரு, எல்லாரும் பார்க்குறாங்க. உள்ளே போகிறார் அயாஸ். அங்கே ஒரு பெரிய கண்ணாடி இருக்கிறது. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி போய் அயாஸ் நிற்கிறார். யார்? அந்த மந்திரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்தியிருந்த அயாஸ் அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்று கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருக்கார், தன்னை பார்க்குறார் கண்ணாடியில். அதுக்கு பிறகு அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு தன்னுடைய பையிலிருந்து தான் ஆரம்ப காலத்திலே அணிந்திருந்த அந்த கிழிந்த ஆடைகளை உள்ளிருந்து எடுக்கிறாரு, அதை போடுறாரு. போட்டுட்டு திரும்ப அதே கண்ணாடி முன்னாடி நிற்கிறாரு. நின்று சொல்றார், அயாஸே, இதுதான் நீ, உன்னுடைய நிலைமை இதுதான், உன்னுடைய அசல் இதுதான், பார்த்துக்கோ உன்னை அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறார். அழுதுட்டு அதுக்கப்புறம் கிப்லாவை நோக்கி நின்று துவா செய்கிறார். யா அல்லாஹ், இப்படி இருந்த அயாஸை மந்திரியாக ஆக்கி கண்ணியப்படுத்துகிறார் அரசர், அவரை நல்லா வைன்னு துவா செய்கிறார். அன்பர்களே, இதே விதமாக எஜமா சொன்னாங்க, இதுதான் உதாரணம். நாம் நம்முடைய அசலை மறக்க கூடாது அன்பர்களே. நாம் மையத்துகள், நாம் எந்த சிஃபத்தும் அற்றவர்கள், நாம் ஒன்றும் இல்லாதவர்கள். நம்மளை அல்லாஹ் பார்வையுள்ளவனாக, பேச்சுள்ளவனாக, கேள்வியுள்ளவனாக இத்தனை சிஃபத்துகளையும் நம்மிலே கொடுத்து நம்மை அலங்கரித்து கொண்டிருப்பவன் அல்லாஹ் என்பதை நாம் மறக்காமல் இருப்போமேயானால் அன்பர்களே, நிச்சயமாக இவ்வளவு இஹ்சான் செய்யக்கூடிய அந்த அல்லாஹ்வின் மீதான நேசம் நிச்சயமாக நமக்கு கூடும் அன்பர்களே. அதனால் எப்பவும் அதை ஞாபகம் வைங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய இதை சிந்திக்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்தில் அல்லாஹுடைய திக்ரை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இஸ்ம் இருக்குதுங்களே அன்பர்களே, அது நாவினால் சொல்லப்படக்கூடிய வார்த்தையாக இருக்கலாம், ஆனால் அதிலே உயிரோட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, ஒரு மசாயிக்கு எழுதுறவர் ஆமில் தாவீஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவர் இருந்தார். அவர்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், என்னப்பா எழுதுற நீ அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், இல்லைப்பா நான் உடம்பு சரியில்லாமல் ஒருத்தன் வந்திருக்கிறேன், அவனுக்கு தாவீஸ் கொடுக்குறேன். அது என்னப்பா செய்ய போகுது, அந்த தாவீஸ் என்ன செய்ய போகுது, அதில் என்ன அசர் இருக்குது அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லைப்பா அசர் இருக்குது, அல்லாஹுடைய பேர் இல்லை, அசர் இருக்குது. அவர் சொல்கிறாரு, ஏன்பா டாக்டர்கிட்ட போகிறான் ஒருத்தன், சிலிப் எழுதி கொடுக்குறாரு ப்ரிஸ்கிரிப்ஷனு, வீட்டுக்கு வந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் போதுமா? இல்லையே, புரோசின் காலையில் மதியானம் நைட்டுனா செய்யணும் இல்லையா?
வெறும் இது மட்டும் பேரை சொன்னால் மட்டும் போதுமா? நீ என்ன புதுசாக சொல்கிற? அந்த டாக்டர் எழுதி கொடுக்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷனை கொண்டு வந்து கழுத்தில் போட்டுக்கிறான் ஒரு மனுஷன், போதுமா? அது அமல்ல செய்யணும். அப்போ நீ என்ன எழுதி கொடுத்து கழுத்தில் போட சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு உணர்த்துறதுக்காக வேண்டி அவர் சொல்கிறாரு, ஏப்பா நீ டாக்டர் எழுதி கொடுக்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கு மனுஷன் எழுதுறது, ஆனால் இது கலாமுல்லா, இது அல்லாஹுடைய வேதம். அல்லாஹுடைய வேதமும் ஒரு மனுஷன் எழுதுறதும் ஒன்றாவாதுப்பான்னு சொல்கிறாரு. ஒத்துக்கிறலாமே அப்படின்னு தான் முரண்டு பிடிக்கிறான். அப்போ அவனுக்கு சொல்கிறார், சரி கொஞ்ச நேரம் இருங்க, நான் உனக்கு ஒரு தாவீஸ் தரேன், அந்த தாவீஸை நீ படி, உனக்கு என்ன அமல் செய்து பாருன்னு ஒரு தாவீஸை எழுதுறாரு. எழுதி கொடுத்து நீ என்ன செய்ய, கொஞ்சம் தள்ளி போய் படிப்பான்னு சொல்கிறாரு. அந்த தாவீஸை எடுத்துகிட்டு போகிறான் அந்த மனுஷன். எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு அங்கேருந்து படித்த மாத்திரத்தில் திரும்பி இவர் அடிக்கிறதுக்கு வர்றான். வேகமாக ஓடி வந்து அடிக்க வர்றான். ஏப்பா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்னையா நினச்சிக்கிட்ட நீ, யாரை பார்த்து பேசுகிற, என்ன பேசுகிற நீ, என்ன ஆச்சு, என்ன பார்த்து கழுதன் எழுதியிருக்கிற நீ ஒரு கழுதன் எழுதியிருக்கிற. அப்போ தான் அவர் சொன்னாராம், கழுதை என்கின்ற வார்த்தையிலே இவ்வளவு உணர்ச்சி இருக்குமே ஆனால், கழுதைங்கிற ஒரு வார்த்தை ஒன்ல இவ்வளவு கைஃபியத்தை உருவாக்குமே ஆனால், அல்லாஹ் என்கின்ற வார்த்தையும் அல்லாஹுடைய கலாமும் மனுஷன்ல என்ன மாற்றத்தை உருவாக்குண்டு அவர் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அதனால் அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய திக்ரை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பர்களே, மூமின்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஹதீஸ் சொன்னாங்க, எஜமா நாளைக்கு மஹ்ஷர்ல எல்லாரும் வரும்போது, காஃபிர்கள் எல்லாம் வரும்போது, அங்கே காஃபிர்கள் வந்து நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அந்த காஃபிர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் யார் யாரையெல்லாம் விரும்பினீர்களோ, நீங்கள் விரும்பின அந்த சிலைகளை, நீங்கள் விரும்பிய தெய்வங்களை நரகத்திலே நான் போடுறேன், அதுக்கு போங்க, அவங்க நரகத்தில் போடுறேன், நீங்களும் பிரிய வச்சா போங்கன்னு அல்லாஹ் சொல்லும்போது, அந்த நரகத்தில் போகிறத பார்த்த அந்த காஃபிர்கள் நாங்கள் போக மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். அல்லாஹ் மூமின்களை அழைக்கின்றான். அதுக்கு பிறகு ஈமான் கொண்டவர்களே நீங்க வாங்க, அல்லாஹ் அழைச்சி அந்த மூமின்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய ரப்பாகிய நீங்கள் யாரை நேசம் வைத்தீர்களோ அந்த அல்லாஹ்வாகிய நான் சொல்லுகின்றேன் நரகத்துக்கு போங்கன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் எல்லோரும் கைஃபியத்தில் ஆடிக்கொண்ட நரகத்தில் உள்ளே சென்று நுழைவார்கள். அன்பர்களே, சொல்றது அல்லாஹ், என் ரப்பு சொல்றான், அவன் மீது நான் காதல் கொண்டவன்ற அடிப்படையில் जहन्नम में भी झोंकने को वो आए, वही दीद का गुल मचाया करे। अगर जहन्नम में भी वो झोंकने को आएंगे, मगर वो खड़े वो कहेंगे जाओ दाखिल, तो वही उस वक्त हम क्या करेंगे, दीद का गुल मचाएंगे, उनका दीदार तो होगा। அன்பர்களே, நம்ம சர்க்கார் சொல்றாங்க, நரகத்திலும் கூட நான் நரகத்தில் இருந்து அங்கே என்னை பார்ப்பதற்காக வேண்டி ரப்பாகியே நீ வருவாயானால் நான் அங்கே கைப்பத்தில் ஆடுவேன்னு சொல்றாங்க. நண்பர்களே, அதனால் அல்லாஹ் சொன்ன உடனே நரகத்திலே சென்று விடுவார்கள் மூமின்கள். ஆனால் அந்த நரகத்தை அல்லாஹ் எப்படி ஆக்கி விடுவான், குளிர்ந்த பூமியாக, குளிர்ந்த சுவனபதியாக அல்லாஹ் அந்த நரகத்தை ஆக்கிடுவான்னு ஹதீசுகளில் வந்திருக்குது. அதனால அன்பர்களே, அல்லாஹ்வின் மீதான நேசம், அல்லாஹ்வின் மீதான பாசம், அந்த காதல் நமக்கு அதிகம் அதிகம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வுடைய திக்ரை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்த வேண்டும். இன்னைக்கு எவ்வளவு திக்ர் செய்யறோமோ அதை விட நாளை அதிகம் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்வோமேயானால் அன்பர்களே, அந்த திக்ரின் காரணமாக, அந்த திக்ருடைய பரக்காத்துகளின் காரணமாக நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய மஹப்பத் அதிகரிக்கும். सय्यदना मुहम्मद व अला आलि सय्यदना मुहम्मद व बारिक वसल्लम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना मुहम्मद व अला आलि सय्यदना मुहम्मद व बारिक वसल्लम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना मुहम्मद व अला आलि सय्यदना मुहम्मद व बारिक वसल्लम। ला इलाहा इल्ला अंता या अल्लाह, لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله،
لا الہ الا انت یا اللہ لا الہ الا انت یا اللہ لا الہ الا انت استغفرک یا اللہ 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 استغفرک یا واحد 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 استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر الخالق البارئ المصور الغفار القہار الوہاب الرزاق الفتاح العلیم القابض الباسط الخافض الرافع المعز المذل السمیع البصیر الحکم العدل اللطیف الخبیر الحلیم العظیم الغفور الشکور العلی الکبیر الحفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب المجید الواسع الحکیم الودود المجید الباعث الشہید الحق الوکیل القوی المتین الولی الحمید المحسن المبدع المعید المحیی الممیت الحی القیوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الظاہر الباطن العالی المتعالی البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني الماجد الظاهر النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور وأتوب إليه يا الله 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 يا واحد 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 يا واحد
صلی اللہ علی سیدنا محمد الیتیم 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 وسلم علیہ اللہ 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 الفاتحة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد ولم يولد ولم يكن له كفوا احد ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد اللهم صل على سيدنا اللهم ربنا اوصل ثواب ما قرانا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفينا مولانا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم ثم إلى روح سيدتنا فاطمة الزهراء رضي الله تعالى ثم إلى روح سيدنا إمام الحسن وسيدنا إمام الحسين رضي الله تعالى ثم إلى أرواح جميع شهداء كربلاء خصوصا إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی عنہ ثم إلى روح سيدنا خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم إلى روح سيدنا الشيخ محی الدین العربی ثم إلى روح سيدنا ابو الحسن فرقان ثم إلى نظام الدین اولیاء ثم إلى روح حضرت پیر غوثی شاہ علیہ الرحمہ ثم إلى روح پیر نوری شاہ علیہ الرحمہ ثم إلى روح عارف الدین ثم منیر الدین ثم إلى رضیہ سلطانہ ثم إلى روح صدیقہ خصوصاً إلى روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم إلى روح امی سیدہ ممتاز بیگم ثم إلى روح پامہ ثم إلى روح سیدہ شہناز بیگم ثم إلى روح اختر ثم إلى روح کوثر بنت عبد القادر ثم إلى روح قیومی شاہ ثم إلى روح حمیدہ خانم ثم إلى روح سید احمد صاحب ثم إلى روح شہناز ثم إلى روح حسن مولا ثم إلى روح شیخ علی شاہ ثم إلى روح ذاکر علی شاہ ثم إلى روح شاہ الحمید شاہ اللہم اغفر له وارحمه اللہم اغفر له وارحمه اللہم اغفر له وارحمه وادخلہ فی رحمتک الکاملہ ثم إلى روح بشیر فیضی اللہم اغفر له وارحمه وادخلہ الجنہ اللہم وسع قبرہ ونور قبرہ ثم إلى روح اسماعیل چچا ثم إلى روح بنیامین صاحب ثم إلى روح ناگئی سلطان صاحب ثم إلى روح قاسم ظہوری ثم إلى روح سارامہ ثم إلى روح امین سیٹھ صاحب ثم صادق صاحب ثم معصوم صاحب ثم إلى روح
منیب شاہ صاحب، ثم الی روح تجمل ولی والمعز، ثم الی روح سعدی شاہ، ثم الی روح ولی القیوم، ثم الی روح مدنی شاہ، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا اشفه اللهم ربنا اشفه شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته اللهم طول حياته اللهم طول حياته مع الصحة والسلامة والعافية اللهم ربنا اشف أجن شفاء كاملا عاجلا مستمرا يا حفيظ يا حي يا قيوم طول حياته اللهم ربنا اشف تبسم ڈاکٹر اللهم ربنا اشف شاہد سید شاہد اللهم اشفه شفاء كاملا عاجلا اللهم اشفي مصبر نذير شاء اللهم اشفي مرضانا كلهم اللهم ربنا طول اعمارنا واعمار اولادنا اللهم طول اعمار اخوتنا واخواتنا واولادهم وازواجهم اللهم طول اعمار احبائنا واولادهم وازواجهم اللهم انا نسألك حبك وحب من يحبك ربنا اني اسألك اللهم اني اسألك بانك انت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم اشرح لنا صدورنا ويسر لنا أمورنا وحسن لنا مرادنا بحرمة سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد المصطفى صلى الله عليه وسلم وبوسيلة غوث العظم رضي الله تعالى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.